مئے مند نیمگا یک مرگے ہستے کہ ما یا گوشیں شپچر، بلکہ دگہ ہند و دمگاں اشی ءِ نام دگرے بہ بی، اردو ءَ گوشنتی چمگادڑ۔ اے شپچر ءِ قصہ ہم عجیبیں قصہ ئے، وشیں قصہ ئے۔ قصہ چو اے وڑا ایں کہ یک روچے بادشاہ ءِ جنین ءَ، کہ بادشاہ ءِ جنین لاپر بیت، گڑا بادشاہ ءِ جنین بادشاہ ءَ گوشیت کہ من وتی چک ءِ ننک ءِ واسطہ یک ہنچیں روگندانے ہڈ کناں کہ آ روگندان مرگانی پٹاں چہ جوڑ بہ بیت۔ گڑا بادشاہ گوشیت، اے ہچ بلاہیں گپے نہ انت۔ ما ہنی وتی دنیا ءِ، وتی علاقہ ءِ درستیں مرگاں حکم دیاں، باندا درست وتی پٹاں کارنت انت، تئی ننک ءِ واسطہ، من وتی ولی عہد ءِ واسطہ روگنداناں ہڈ کناں، ہچ بلاہیں مسئلہ نہ انت۔ گڑا بادشاہ وتی وزیر ءَ حکم دات کہ مرگاں درستاں حکم بدے کہ بیاینت ءُ باندا وتی درستیں پٹاں بدینت کہ من وتی آؤکیں چشم ءِ چراگ ءِ، وتی ننک ءِ، وتی ولی عہد ءِ واسطہ یک روگندانے جوڑ کناں۔ گڑا دراہیں مرگ پریشان باں۔ ہمے درگتا دومی روچ بیت، گڑا سہب سرا واجہ میر شپچر درستاں چہ پیسر کئیت، وتی درستیں پٹاں، وتی درستیں بانزلکاں ککریت و بادشاہ ءَ داں کہ واجہ اشاں بزیر، من رواں، منا اجازت دے، منا کار ہستیں۔ بادشاہ گوشیت، تئی مہربانی کہ تو وہد سک پابند ئے و تو جلدی اتکگے، وتی پٹ داتگاں۔ باریں اے دگہ مرگ کدی کاینت، آہستہ آہستہ کایاں۔ بادشاہ گوں ہمے شپچر ءَ گپ ءَ بیت، ہمے دمان ءَ دراہیں مرگ جنگل ءَ کاینت۔ اے مرگانی توکا دگہ یک مرگے ہستیں کہ آ اے مرگانی واسطہ گپ جان کہ واجہ اگاں منی جان سلامتی بہ بیت، اگاں جان امان بہ بیت، منا مکشے، من دو گپ جناں، گستاکی کناں، اگاں تو گوشے بدارے۔ گڑا بادشاہ گوشیت، بالکل، تو بجن وتی گپ ءَ۔ گڑا اے مرگ گوشی، واجہ، اللہ تئی چکا عمر بہت بدیات، مئے آؤکیں بادشاہ ءَ اللہ سلامت بکنات۔ گپ چو اے وڑا ایں کہ تو مارا حکم داتا بیائے وتی بانزلاں، وتی پٹکاں منا بدیے کہ ما وتی آؤکیں چشم چراگ، وتی چک ءِ واسطہ روگندانی جوڑ کناں شمے پٹانی ذریعہ چی۔ نی مئے پٹانی اہمیت نیست، ما وتی پٹان دئیں، واجہ حکم ایں، بادشاہ حکم ایں کہ مئے پٹان لوٹیت، مئے جان، مئے سر، مئے مال قربان ایں، پٹ چی چیزاں؟ بلے واجہ اے پٹاں اگاں ما ترا بدیں، اے پٹاں تو روگنا مان بکنے، روگن رچنتیں، بلے ما برباد بیں، ما بزگ بیں، مئے چک بزگ باں، ما ڈنا دراتک نہ کنیں، گرمیا دراتک نہ کنیں، سردیا دراتک نہ کنیں، ما عذاب بیں۔ مئے عذابی ترا وش بی، تو مئے واجہ ئے، مئے حاکم ئے، ما تئی غلام ایں، تئی حکم ءِ پابند ایں۔ بادشاہ اے مرگ ءِ گپا گوش داریت، فکر کنت کہ واقعی اگاں اے وتی پٹاں بدیا، اشانی پٹاں من روگندانا ہڈ بکناں، روگن وا پٹانی تہا چہ در کاینت۔ گڑا اے و سک بزگ باں، اے نہ ڈنا دراتک کناں، نہ دانے چت وارت کناں، نہ لاپے شوہازا شت کناں، نہ وتی چکانی واسطہ چیزے کت کناں، اے و بزگ باں، مراں۔ گڑا بادشاہ سلامت گوشیت کہ تو مرچی منی چم پچ کتاں۔ وتی سر ءِ تاجا بادشاہ چست کنت و ہمے مرگ ءِ سرا دنتیں۔ آ مرگ ءِ ناما ما وتی علاقہ ءَ گوشنتیں تاج کروس، آئی ءَ تاجے پر۔ و بادشاہ گل بیت کہ منا باز وشی بیت کہ تئی ڈولیں مرگ و تئی ڈولیں دانائیں مرگ، تئی ڈولیں دیرچاریں مرگ ہم منی علاقہ ءِ توکا ہستیں کہ مرچی یک مرگے ءَ منی چم پچ کتاں۔ شپچر چاریت کہ اوہ من باتاں، منا کلاما گپت کہ من اشتاپ کت و اتکاں، من وتی پٹ داتاں۔ آ دگہ مرگ تاج کروس ءِ دمبا بنت، تاج کروسا واجہا تاجے سرا دات و شت۔ شپچر ہما شپچریں کہ روچا در اتک نہ کنت، شپ ءِ تہاریا در کیت، کورچاتانی تہا انت۔ اے مثال اگاں ما شما شری سرا بچاریں و سرپد بیں منی براتاں کہ ہرچ ہما اشتاپ کار کنوکیں مردم کہ اشتاپ کن کارانی سرا، گڑا کورچاتانی تہا نندگ، تہاروکیانی تہا نندگ آئی ءِ مقدر جوڑ بیت۔ ہر چیزا ما شما اشتاپ مکنیں، ہر چیزا دیر بچاریں، ہر مبیں سرمبا مچاریں، بلکیں ہشتر ببیں، دیر بچاریں، وتی عقلا کار ببندیں۔ ہر چیزا جلدی اشتاپی مکنے، پرچا کہ اشتاپیں مرد پاد ماں پلاراں مان گیشیت۔ ما وتا شپچر ڈولا ہچبر مپاچیں۔ شپچر ڈولا جلدبازی مکنیں۔ ہر گپا، ہرچ فیصلہ یا ہرچ کارا کنگا پیسر بسوچیں، فکر بکنیں، دیرچاری بکنیں، گڑا مئے مستقبل شر بی۔ بلے اگاں نہ ما ہرچ کارا، ہرچ گپا، ہرچ فیصلہ یا ہرچ عملا اشتاپی بکنیں، جلدبازی بکنیں، گڑا چو شپچر وڑا ما کورچاتانی تہا وتی زندگیا گوازینیں و کوریں چاتانی تہا زندگی گوازینگ مئے گوں شمئے مقدر بیت۔ امید کناں کہ اے کسہ ءَ کم و باز ما شما سرپد بیں و ہرچ کارے کنیں، ہرچ گپے کنیں، ہرچ فیصلے کنیں، ہرچ عملے کنیں، دیرچاری کنیں، صبر کنیں، اشتاپ نہ کنیں۔ پرچا کہ اشتاپ کنوکیں مردمانی مثال چو شپچر پیما بیت۔ سلامت باتے۔ Love you all.